إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، إنه من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ثم أما بعد، عباد الله، فإن أحسن الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. عباد الله، أوصيكم ونفسي الخاطئة بتقوى الله عز وجل ولزوم طاعته، وأحذركم وأحذر نفسي عن عصيان الله سبحانه وتعالى. معاشر المسلمون، يقول الله سبحانه وتعالى: ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها. Obboleeyyan Islaamaa, yeroo khutbaan eegalamtee haasofni jiru, "Assalaamu alaikum" illee yoo sii jedhan, "Waalaikum salaam" jalaan deemi. Silaa "Assalaamu alaikum" sunnaadha, "Waalaikum salaam" sun waajiba, waajibni sun illee hin jiru jechuudha. Saniif yeroo khutbaa seenu waan sannaa kanneen narraa dhiisillee hin jiru jechuudha. Obboleeyyan keenya, Rabbi subhaanahu wa ta'ala waan jedhu: ومن أظلم ممن منع مساجد الله. Mee eenyu namni lubbuu isaa miidhaa ta'e ni jira nama masjida Rahmaan irraa si dhorkuun, masjida kana deemtee ibaadaa godhuurraa nama si dhorkuurra namni lubbuu isaa miidhaa ta'e ni jira? Nama lubbuu isaa miidhu hunda wali qabatee, namni akkaan lubbuu isaa miidhu badii hundinuu nama lubbuu isaa miidhee, ammoo akkaan if miidhee ka if hin dandamin, ka miidhaa hamtuu keessa lubbuu isaa buuse, ka hasaaraa hamtuu keessa lubbuu isaa buuse eenyu jennaan, nama masjida Rahmaan irraa nama dhorkee jedhuudha. San qofaan, وسعى في خرابها, kan gartee oolfuudhaaf deemu, oolfuudhaaf gartee amma kuma ni diigamaa jira jechuudha. Masjidni diigamaa jira. Biyya silaa biyya keenya jennu, ummata silaa afaan keenya, ummata keenya jennu kanaatiifuu gartee diigaa jira jechuudha. والعياذ بالله. Odoo walumaanullee dhiyaa baatanii yeroo dhiyaa duba manni Rahmaan ni diigame duba. Gaafa mootummaan dabree master planii uummata Oromoo irratti xiyyeeffate ni buqqise. Oromoo lafa sii irraa master planii kunoo harka Oromoo dhufee warra muslimtoota masjiidaa fi manneen muslimtoota irratti xiyyeeffate duba. والعياذ بالله. Akkana godhu kun nama silaa gartee nama araba hin jire jechuun silaa eenyuma silaa maqaan. Namni lubbuu isaa nama kana namni taatee ni jira ya Rabbi subhaanahu wa ta'ala. Wallahi hin danda'u. Duba gartee obboleeyyan Islaamaa, nuti akka warra as jirutti waan goonuuf yoo dhabnee du'aa hin dagatin, obboleeyyan keenya muslimtoota. Masjida jechuun makaanatul masaajidii fil muslimiin. Masjidni bakka sanatti dhaabbata uummata muslimtootaa kana nama biraatiif hin galu. Hin galle. Eessatti nu dhaabbataa masjidni kun uummata biraatiif hin galu. Uummanni muslimaa hayoo lubbuu isaa kan jettu masjida bira jira. Qabeenya kajaala turte bira dabalatee masjida biyya alaatii biyya keessatti ijaaru. Ni jira uummata keenya malee. Hin galle, dubbii kanaatu gadi. Ammoo duba Rabbi subhaanahu wa ta'ala: ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. Hin Rabbi dagatee hin quban qabu dhiisee Rabbi subhaanahu wa ta'ala waan uummanni zaalimaa, uummanni nama miidhu kun dalagu kana Rabbiin quba hin qabu hin seeyne. Rabbi subhaanahu wa ta'ala abbaa muslima Rabbiin subhaanahu wa ta'ala booda isaanii aansu birati guyyaa gartee iji isaanii ol goggoytee hafu, guyyaa kana booda aansu jira jedhi, guyyaa namni isa baasu jira ka dheessu dheessee hin baane, guyyaa kana isa gartee eeggachuu jira jedhuma. Rabbi subhaanahu wa ta'ala nama Rabbii zulmii dalagu akkuma fedhe godhee isatti tuqee isa haasawaa isaatti gaafa isa kaasu kutee jira jedhuma. Ee, kutee jira. Mootummaan takkaa gartee kan qabu yoo lakkoofsa gartee Afrikaa kana keessatti warra Islaamaa kan miidhaa ture. Kulli Rabbi ni bulchiisa. Ni bulchiisa. Kanuma kana dura darbee ni bulchiisa. Rabbi subhaanahu wa ta'ala rabbuma sanii Rabbi sanii jechuudha. Saniifuu nuti akka Islaamaatti waan nurratti dirqama ta'u, obboleeyyan Islaamaa, obboleeyyan keenya kan miidhamu, kan masgiidni duraa diigame, masgiidni kan isaanii bitaan masgiidni Rasuulli Rabbi alayhi salaatu wassalaam maal jedhe duba gartee? المسجد بيت كل تقي. Ka warra kanaati, ka warra saniiti, ka warra fulaaniiti, ka warra biyya kanaati, ka warra biyya saniiti qabu masgiidni. المسجد بيت كل تقي. Masjida jechuun mana dhufa nama Rabbii isaa sodaatuu fi jedhama. Namni Rabbii isaa dhugumaan sodaatu mana isaati masgiidni. Yoo ati Rabbii sodaanne masgiida keetiin, mana keetiin. Yoo ati dhugumaan sodaa Rahmaan qabaatte masgiidni mana keetiin, akka mana keetiin, akka nama keessan ajiisanii. Bal kana bittaanii miti: وتكفل الله لمن كان البيت، لمن كان المسجد. وربي الكبير جل جلاله مسجد إساب بيته akka mana isaa isaanii, akka mana isaa laalla tarjaa inni barbaadu, waan inni barbaadu, akka nama keessa itti yaadu, nama masjida Rahmaan kana itti yaadu Rabbi qabee jira Rabbi subhaanahu wa ta'ala, Rasuul Rabbi alayhi salaatu wassalaam: وتكفل الله لمن كان المسجد بيته بالروح والرحمة. Nama gartee lubbuu akka lubbuu isaatti, akka mana isaatti kan garaa laafee masjida kanaaf itti sadaqachuun haa taatu, bira dhaabbachuunis haa taatu, itti tola oole, garaa laafee masjidaaf warra kana Rabbiin hin qabeessu jira Rabbi subhaanahu wa ta'ala, Rasuuli Rabbi alayhi salaatu wassalaam. Allahu akbar, if qabeessu jira hatta lubbutti illee si haajamsiisa, hatta gartee rahmata tola ooluunis yoo si haajamsiisa, gaafa waa sirraa barbaadees, gaafa lubbuu sirraa barbaadees, nama waa sadeen kana laal, akka manaan laal, akka lubbuu isaan laal, akka rahmataan tola oolummaan laale, Rabbi hin qabeessi deebi. ما يجب ربي سبحانه وتعالى. والجواز على الصراط، صراط ليس الرسول في القبيل في درجة الله. صراط يكون الله كإدريسا شكرا الأمارات هذا لك إنسان مدرسي نمو أن درجة كيس درس ونبرة درس ما أنقاسك درس قال كفر تدرس قال كلمة فيكم قال كلمة شرقوا دليل التوضوء بشرقوا أهو الذي بيد سراء يكتب هو هنا يوهي من يجيس وانا تدى بديه تدى من أوز بديه تشير هو تفانتجيس وقصده هو تفانتجيس وفيه يوم بديه تشير كتي كان أبكس كتي رسول الله عليه الصلاة والسلام هو كنت طريقة لم تجري هم تجري قد أرام ومشروع قد بارك جري أمو ورم مسجد في وسجدت أكمنات رحمة لبو نعم مسجد في ربي كيرس رحمانا إذا درسني سراج المسجد ولا مسجد ولا لأنه مسلمين خارج بيدرات متعلقين متفرعين المسجد يجوا إيه دور مالك رسول ربي عليه الصلاة والسلام إلى رضوان الله إلى الجنة لا جنة النعيم قالوا ربي سجالك وأنا أقول قال جنة الأمين إذا رسول كثير كبير اليوم دور ربي سبحانه وتعالى وما أصابكم من مصيبة فما كسبت أيديكم ربي بجنتين عليكم بجيب بر إسلام مسجد الجنة في أيوة كان بجيب بر إسلام مصيبة كتبوا من فيه بجيب بر إسلام وفي دار الكاسة دول أنتم بني الإسلام وأن يجبوا أمه التوبة إلى الله عز وجل من الإسلام قبل الدين غير مسجد ساجد غير مسجد ساجد من عبادات جبر غابات ولا لكن غابة مسجد رحمة ولا شيء غابة مسجد رحمة ولا شيء صلاة دوبا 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 أكبرون يتو سعادة أبان بيدر بس أم بيتي لغان دربتي لغان بيتي زمنا خنا رسا سامو دربتي دوبا زمنا خنا رسا سامو دربتي سميت وارني دربتي إسيون دربتي بدي إسيون دربتي وانا كنا وانا سيدي بدي يروح مسلم وانا تاريخ سميت مسلموني أتى مسلمات قلبي تكتيه قبل ربي سبحانه وتعالى أوليته ربي سبحانه وتعالى سياسة تدى عن تدى موجود تدى سياسة دارته عن دين مكتبه تدى تدى به قابل ربي والناس دور ربي سبحانه وتعالى أكثر نسيت منذ سبيل ربي ملاك رب الله عافاك الله وبلغ بسمة مسجد الرحمن ودون تكون منجرو قبلتو ديجمو مسلم الله موتي بدر على قلوب ما عمل الرسول عليه الصلاة والسلام موتي مدورة درجة بيجي نظر أمسجد المولد في الزكاة إذا سأل الله ما كان يقول بس الكلام ما كان يسأل الله إذا ما كان يقول أما إذا ما يعني إيه أما قد مسجد الرسول مسجد الباقي دي مسجد أن تاجر ولا مقام مسجد إسلام مسجد الرسول من إسلام هذه تقول كتاجر دول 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 ربي سبحانه وتعالى دول خلقت ربي وبريشي نما قد مسجد ربي دين ربي دين بريشي دول ربي وبريشي دول رسول ربي عليه الصلاة والسلام وبريشي إسلام وأنت أحب البلاد إلى الله مساجدها. Irra jaalatamtuun goota, irra sharafa qabaatuun goota masjida isaatii. Masjida. وأبغض البلاد إلى الله أسواقها. إذا جبنتم بوتا مقالة أما وان جالتنتم حاسنين وان جبنتم وكسنتم الله إلى لما إذا جالتنتم بوتا مسجدنا بس من تقوتين من قبيلة بكاتين مسجدنا، وأن المساجد لله. مسجد عليه مسجد ربي. عبد المطلب قال اتربني أبرهة كعبة كنا بكل أمنا لدينا أربعة الدورة يمننا ورمها أما بركة ورمها ورمها مجرى تاورو ورمها لا كلمة تاورو سنيتنا أبراهام كن تيجي خلاص وإذا ما قبضت وثم تيجوا درس ورا ما سلا أبراهام كعبة بكتلان جزء دنيا تيجي أروح مساني تيجي دك مساني تيجي المادون جريمة أبي تيجي الإسلام مليشيا مكان لوحدي ملسد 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 جتنا أخوتي أروح مساني لا كان عليه بكتلان أروح مساني تيجي جريمة ومحلوين كاتو سنتر جاي درسوني فيها بابو ولي أبراهام لا بلا قول له أبراهام كيف عبد مثلا جيزة جيت كي الله ما نتكلم من جال ما نتكلم من جدين أنا جيزتي كعبة جالسة يوم كان قالوا أنا ولي أبي أبي كذا وراء سا وراء جبا ولي قبته أمة الله خلقته وإذا خلقت كله للإمساك موجود فيه وإذا خلقت خلق السير جانا وما أول قبل ما دليل أن أنا يا ما جاي دليل الأيام دليل يوم عبد المطلب رجال الجزائر قبل فيه دو إذا أنا جاي دليل دوما مما نزال التاجي وأنا أقول لكم كعباتنا نجيب وأنا أقول جاوبن كنا وأنا ما نحن تمارين جينا وأنا ويوان الوارث والوافو متى داروني بيتان برباد إيه تقربان وخرجات أمك أنا وبريدا جايبات أول دون برتي نو برتي أبدا نو برتي يجي ساتري بريدو كاتا نس كاتا جين جو مجي كاتا كاتا وأن إن للبيت ربا وأنا رب إبلي بيتي أبدا لا أشرك به كيف تقولني به بيتي أبدا ربا سيرب أنا ما أنا أبدا قالوا لي أنا جي أنا دار رب يجي جي بيجون تكيسابا كذا كذا عبد المطلب دراما فأنزل الله عليهم طيرا أبابيل. الله أكبر. أبو هريرة أمر في ربي طيرا أبابيل. والله حق عليكم أن تدعوا له. ذكر من الإسلامات وبس يروح واجب. نما ربي من أرادهم بي ربي جل وعلا حق علينا. دوما درتي دارسات تشوف قال يهودي قال مدينة ورتي بلد خلا قال نيجي قال ويتخذ ويتخذ فأنزل الله عليهم طير أبابيل دوما درتي ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله بوتي وكسب الجرتين ما كسب إلا الله إذا تبع ومن تبع أبدا. ربي سبحانه وتعالى طير أبابيل فقال السيد جهنم. Azaaba guddaa fuudhee buusee gara Rabbi. Takkicha akka gabuute murteessuu jalaan buute. Waraanni isaa achi tuttuqte, inni illee achi madaa'ee gale, wayita gartee achitti du'ee jechuudha wayita garuu. Duba Rabbi subhaanahu wa ta'ala Rabbii waan jedhe: alam tara kayfa fa'ala rabbuk bi ashaabil fiil. Aboo gartee Rabbiin kee akka godhe gartee warra fardaan, warra arbaan loon sun, warra arbaan mana kiyyanii diiga jedhee deemu san gartee kee akka godhe. Joozarii zamana saniiti ba'a kun. Amma joozarii Quraanaa fi kitaaba masjida osoo hin diigamin joozarii zamana saniiti. Akka godhe gartee Rabbi subhaanahu wa ta'ala. Abshiru, Rabbi kanaa kana qabna. Qalbii qabsi ammoo du'aan isa jira. Rabbii kanaa jira jechuun Rabbii mana isaatti nu awwaala. فلا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. والله سيد ربي دغتا سي وري ظالما وإنسان دغتا دغتا سي، إنما يؤخره ليوم تشخص فيه الأبصار. Guyyaa gartee isaanii oggoyyuu eegata Rabbi subhaanahu wa ta'ala. Saniif du'a isaan godhe gartee jedhuma. فجعلهم كعصف مأكول. Akka gartee isaan nyaatamee kuufamee, beeyladaan nyaattee turtee kan fakkaatan jedhu isaan kun dhumate. Rabbi subhaanahu wa ta'ala قادر على أن ينزل عليهم طيرا أبابيل. Itti buusuun takkaan dhukkuba isaan beeyne itti buusuun danda'a Rabbi subhaanahu wa ta'ala. Erga Rabbi alayhi salaatu wassalaam, obboleeyyan keenya, irra jaalatamtuun bootaa masjida Rabbii, irra jibbamtuun bootaa duba gartee Rabbi biratti magaalaadhaa jedhama. Gaafa kan gaafatamnee jaalatamtuun bootaa eessaa jedhe, Rasuula Rabbi alayhi salaatu wassalaam gaafatan. Odoo wahyiin dubbatanii duratti aboo hin beeku jeen, hanga Rabbii kiyya gartee na beekuu waan beeku beekan jee. Eegas booda Rabbiin beeksisee, aboo irra jaalatamtuun bootaa bakki Rabbiin akkaan jaalatu masjida isaati. Bakka jaalatamtuu tana balleessan. Duba gartee obboleeyyan keenya, Rabbii subhaanahu wa ta'ala warra masjidaaf hin ta'u ni amanta. إن الله لينادي يوم القيامة: أين جيراني؟ أين جيراني؟ ربي من الرب نيام على رؤوس الخلائق، أمهم درج على رؤوس الأولين والآخرين، ورجلي في ورب وذا نعم ربي سبحانه وتعالى. وبدأت إلى أمة قال الإسلام ما جاء ليس والله ليس والله ربي سبحانه وتعالى. دعا ملائكة مالكين، فتقول الملائكة: ربنا وما ينبغي أن يجر، يا ربي وأنما الله سبحانه يجب الله الله كتير سبحانه يجب أتي بدا أمة ولي خالق وهم قال يا ربي أمة gartee ollaa kee waa ta'uu jiru eenyu kan ta'e gaafata. Rabbi subhaanahu wa ta'ala maal deebisee dura? Maal deebisee? أين عمارة المساجد؟ Mee isa jiran warri masjida kiyyanaa jecha gadhaabu, warri masjida guuree, warri masjida Rahmaan jaar, mee isa jiran jedhe. Bar warri masjida Rahmaan jaar kunoo sadarkaa kanaa qaba. Warri masjida Rahmaan jiib musiibaa kanaa qaba jechuudha. Musiibaa akka irraa buutee qaba. Masjida Rahmaan jaar ollaa kiyya jee Rabbi siyaa qaba jechuudha. Rabbi subhaanahu wa ta'ala qulqullaa'ee oltee ollaa hundarraa oltee jira. Dooba leeyyan kee gama Rabbi keenya haa deemu dubbate akkasumas tuubu ila Allah. Badii kiyyuu haa lakkifnu. Yeroo hunda imimmaan hin qoru. Gam tokko gama sabaati, gam tokko gama diinagdeeti, gam tokko gama diinii. Immaan qoruuti maali musiibaan akkana? Musiibaan kun وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم. Yoo isin gartee diinii kana dhiisuu diddan, karaa kiyyarraa gartee wajjin jettanii karaa biraa deemtan, wallahi isinitti kaasee mootii gaariidhaan isin kaasee Rabbi subhaanahu wa ta'ala isin kaase. Rabbi badumatee itti garii. Duuba Rabbi subhaanahu wa ta'ala nu bile Rabbi haa sodaa gartee Rabbi gartee nu haa toobatu. Duuba gartee Rabbii keenya haa sodaannu bal'oo fi rakkoo keessattis. Rabbii keenya ni'imaa Rabbii nu godhe irratti Rabbii keenya subhaanahu wa ta'ala haa galatoonfannu. Akka hin facaane ni'imaa Rabbii, akka ni'imaa Rabbiitti hin kafarre. Rabbii keenya haa sodaannu rakkoo fi bal'oo keessatti rahmata Rabbiitirraa garaa hin muratina. Rahmata Rabbiitirraa garaa hin muratina. واتقوا الله واعلموا انكم ملاقوه وبشر المؤمنين. أولا بصداقة. Rabbi sodaata. Rabbii keessa qunnamuu keessatti Rabbi sodaata. Ammoo warra muumtoota gammachiisee Rabbi subhaanahu wa ta'ala gammachuu kana asin jira jechuudha. Saniifuu obboleeyyan keenya du'aa haa godhu, du'aa itti haa jabaannu jechuudha. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصل الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. عباد الله، وبنيا إسلامه المساجد جنات المؤمنين على الأرض. مسجدني جنة الأنني والمؤمنين توتا أسكيست صلاة الجماعة في الجمعة والكرامات، أسكيست القرآن في ربي برة، أسكيست ذكر في بصرة بيبة، أتوربي لو في بيوت أذن الله أن ترفع ويذكر اسمه يسبح له فيها بالغدو والآصال. من رحمة كيست مقاسا كون قبلين بطن أكم مقاسا قل الله جنما في الأوضاع حرام سيقا وجيب مسجد وكان كيس أنه رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله ديوم الإله جاي ولا نرجع الدنيا نكر لسان شاحن ذكر رحمة ترى دوين مالس لسان شاحن ذكر رحمة ترى وإقام الصلاة صلاة الله وإشاء الجيران وإيتاء الزكاة زكاة النذر يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. ويا صداقة ويا أجل من أجل أجل من أجل ويا صداقة يجوا وسلم سلماني وأنت الدرداء يا أبو الإسلام وإسلام واجب سلامة دبا فالزم دبيت قبلت جبيفا فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول المسجد بيت كل تقي. دبيت جبيفا ولا يا أبو الإسلام عندما ربي في مسجدي تفاقرتين أنا ربي صداته فيه جبيفا وجيه دبا دبا جرى مسجدا جيني جرى مسجدا جبيفا دبا قلت أكنما جنة خير الله جنة خير ربي ربي بني إسلام دبا إرجع ربي عليه الصلاة والسلام مالي نمنو التالي صلاة جرى مسجدا جي أو دو أصحاب تتخذ صلاة واجبات أكيد تتي متاوجي صلاة دبا غفر الله ذنوبه جدي ربي سبحانه وتعالى ربي سبحانه وتعالى دبا ربي سبحانه وتعالى نمسجد كبير في جراجي إذا سلنا غربا غير مسجد دبا غرتي ربي كبير في حتى غرتي إذا جيسد دبا مسجد تشيد ربي كبير في جراجي إذا ربي عليه الصلاة والسلام كبيرات لنفسه بخرج سانيدات جيسورة دبا غرتي ورجل قلبه معلقة بالمساجد نمر الإنسان مسجد إلى دوتا نمر الإنسان مسجد الرب دوتا أنا ربي سبحانه وتعالى قال تسعة الحاول كل فوقيه جريه وبريه تنف البيت المسجد التاريخي مثل ما تجرب في مسجد التاجران دعاء التاجران مسجد دوبا غرتي ونتي لكني دابا إني جيغل مالي جيغل يكيدن أكرب سبحانه وتعالى رب الله دوبا ربي كينا توبا دينه لو مسجد خيرات تاريخ ويكدوبا. Fafirruu ila Allah, gama Rabbii keessanii subhaanahu wa ta'ala dalagaa gaggaarii dalaguudhaan, hamtuurraa fagaachuudhaan gama Rabbii keessanii subhaanahu wa ta'ala obboleeyyan keenya eessaa dhuma. Addunyaan tun duba gartee nama sossobdi duba. Addunyaa xulwatun xudra fa inna Allaha mustakhlifakum fiha fayanzurakum kayfa ta'maluun. Addunyaa yoo laala, yoo nifi maallaqa isii laala, duba gartee akka ajaa'ibatti mi'aa, akka ajaa'ibatti tola. Yoo ijaan illee lallaaltee deemtee lallaalte, mammagaroodhaa si toltolti jetti illee ni bareeddi. Ammoo Rabbii quba qabaadha. Fa inna Allaha mustakhlifakum fiha, duba Rabbii achi keessa isin kaa'ee, addunyaa kana keessa isin kaa'ee isin eegu jira jechuudha. Fayanzurakum kayfa ta'maluun, waan isin hojjettan isin laalu jira. Toltu hojjettan moo sharri hojjettan isin laalu jira. Duba kana turaa quba qabaadhaa jechuudha. ألا صلوا وسلموا على المبعوث رحمة للعالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك اللهم على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم سلمنا مع السالمين ونجنا مع الناجين ولا تهلكنا مع القوم الظالمين برحمتك يا ارحم الراحمين. اللهم يا ربنا دمر الظالمين بالظالمين ونجنا من بين ايديهم سالمين غانمين برحمتك يا ارحم الراحمين. اللهم دمر ديارهم كما دمروا بيوتك يا ارحم الراحمين. اللهم زلزل عليهم يا اكرم الاكرمين. اللهم يا رب رد كيدهم على نحورهم. اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم برحمتك يا ارحم الراحمين. اللهم انصر الاسلام والمسلمين واذل الشرك والكفره والمشركين ودمر اللهم اعداءك اعداء الدين برحمتك يا ارحم الراحمين. اللهم انصر كتابك وسنة نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم انصرنا يا ارحم الراحمين. اللهم انصرنا يا ارحم الراحمين واغفر لنا يا اكرم الاكرمين. اللهم رد الظالمين بالظالمين ونجنا من بين ايديهم سالمين. اللهم انا نسالك من الخير كله عاجله واجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله واجله ما علمنا منه وما لم نعلم. اللهم حبب الينا الايمان وزينه في قلوبنا وكره الينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين المهديين غير الضالين لنا يا رب العالمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك سميع قريب مجيب الدعوات برحمتك يا ارحم الراحمين. اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم، ولذكر الله أعلى وأجل، والله يعلم ما تصنعون. أقم الصلاة. الله.